تعليم ۽ تعليم سان سڀ ڪجهه ٿيندو ان تي منهنجي خيال ۾ ڪائي به ٻه راء ڪونهي ڪي پر تعليم ڇا جي لاء ڪهڙي شيء جي لاء تعليم اسڪول ۾ ٻار داخل ڪيون ته ڇو داخل ڪيون اهو پڙهي ڪندو ته ڇا ڪندو؟ اسان ان کي هيومن ڊولپمينٽ سان اڄ ڊسڪشن ڪرڻ جي لا ضرور آيا آهيون پر اسان کي ان اسٽرڪچر تي وڃي سوچڻو پوندو ته جيڪو تعليم جو نظام آ، جيڪا تعليم تي گفتگو آ، جيڪا تعليم اسان کي کپي ٿي، اسان اهو صرف چئي ڇڏيون ته ماڊرن ٽائمز جي لاء اسان کي تعليم کپي ٿي ته ڪافي ڪونه ٿيندو. ڪجهه هسٽاريڪل پرسپيڪٽو ۾ وڃڻو پوندو، ان اسٽرڪچرز کي ڏسڻو پوندو ۽ اسان تعليم تي جيڪا ايون گفتگو پاڻ ۾ ٿئي ٿي يا جيڪا اسان خواهشون رکون ٿا ته تعليم کي هيئن هجڻ کپي ان کي ٿورو بائفرڪيٽ ڪرڻو پوندو. تعليم کي تعليم کاتي جي حوالي سان ڏسڻ، ان ان جي گورننس اسٽرڪچر جي حوالي سان ڏسڻ ته پوء ڪاوش اخبار سڄي پڙهي ڇڏيو، ڪي ٽي اين نيوز سڄي پڙهي ڇڏيو، کوڙ ساريون وڊيوز ڏسي ڇڏيو جنهن ۾ اسڪولن جا چاپڙ ڪريا پيا آهن. نصير صاحب توهان کي هاڻي ٻڌايو ته هڪڙي فلڊ 20 هزار تباهه ڪري ڇڏيا. اسان چاليهن سالن ۾ 40 اسڪول ٺاهيا، 40 هزار اسڪول ٺاهيا پر اسان اهو وسري وياسين ته ان جڏهن اسان 40 هزار ۽ 20 هزار جي ڳالهه ٿا ڪيون ته ان ۾ 36 هزار فنڪشنل اسڪول آهن جن ڇٽيهن هزارن مان 24 هزار هڪ ۽ ٻه ڪمري جا اسڪول آهن ته اها تعليم جو نظام ۽ جيڪي سٺا ماڻهو هيا ڏاڍا گورننس تي ڪم ڪرڻ وارا اهي هڪڙيو ڪمري جو اسڪول جو تصور ڪٿان آيو جنهن ۾ پنج درجن جي تعليم ڏني پئي وڃي. اسان کي ان نظام تي ڳالهائڻو پوندو. فور پوائنٽ ٿري ملين ٻار اسان جا هن مهل سچي يا ڪوڙي جيڪا به رپورٽ ته جنهن کي توهان جي مرضي جيئن سمجهو جيڪا اسان وٽ آر ايس يو جي ڊيٽا آهي جيڪا سينسس جي ڊيٽا آهي اها ٻڌائي ٿي ته پرائمري جي اسڪولن ۾ اسان وٽ فور پوائنٽ ٿري ملين ٻار آهن. پرائمري اسڪول ٽيچرز جو تعداد اسان وٽ هڪ لک پلس آ. اگر آئون انهن 24 هزار اسڪولن کي ٻه ٻه استاد به ڏيان ته مان هڪ ڪمري وارن ٻن هڪ ۽ ٻن ڪمري وارن اسڪولن ۾ 60 کان 70 هزار ٽيچر مقرر ڪري ڇڏيان. اتي ڪهڙي تعليم هلندي هوندي؟ ڪهڙا ماڊرن ٽائمز؟ ته اسان کي ان تعليمي نظام ۾ پهريون ڪوئسچن اهو ريز ڪرڻو آهي ته تعليم ڇا جي لاء؟ اگر اها نوڪري حاصل ڪرڻ جي لاء، ڊگري وٺڻ جي لاء ۽ ڊگري وري ان جي لاء وٺڻ آهي ته مان هڪڙو گهر ٺاهيندم، ڊاڪٽر ٿيندم، سٺو رشتو ملندو، وري ٻار پيدا ڪنداسين ۽ سلسلو ائين هلندو ته پوء تعليم اسپيشيز کي اڳيان وڌائڻ جي لاء. تعليم معاشري کي اڳيان کڻي وڃڻ جي لاء ڪونهي ڪي ته منهنجو هن انٽليڪچوئل فورم جي جيڪو پوڊيم آ مان ان تي بيهي توهان سڀني کي اها رڪويسٽ ڪيان ٿي ان تي ضرور سوچو ته تعليم ڇا جي لاء اسان چوندا آهيون سيليبس آئوٽ ڊيٽڊ ٿي ويو ان ۾ ڪهڙي شيء آئوٽ ڊيٽڊ ٿي وئي آ زمين به اها ئي آ، آسمان به اهو ئي آ، سج به اهو ئي آ، هوا به اها ئي آ، برف به اها ئي آ. ڪنيڪٽيوٽي ان کي زندگيء سان ڪيئن ڏجي ان ۾ فرق آ يعني تعليم کي پهچائڻ ۾ فرق آ. اسان ان ۾ فيل ٿيا آهيون اڳيان وڌڻ ۾. اڄ به ميگنيفائنگ لينس سي ان کي کڻي سج سان جيڪڏهن ان جا شعاع منڪسر ڪجن ته ان سان جيڪو آهي سو ٻارڻ ٿي سگهي ٿو. ٻار کي اهو تجربو سيکاري سگهجي ٿو ۽ اسان ڊيٽا ڏيندا آهيون هيتريون ليبارٽريون ڪونهن. هيء ليبارٽري ڪونهي ڪي وڻ موجود آ باٽني پڙهائڻ جو طريقو اسان کي نٿو اچي ۽ ان وڻ جي ڪنيڪٽيوٽيء جي لاء اسان کي جيئن ادا محمود نواز شاهه چيو ته ڪلائميٽ چينج جو لفظ ٿو کڻي اچڻو پوي. مڊ آهي، زمين آهي، آسمان آهي، پاڻي آهي، پاڻي خراب ڪيئن ٿيو؟ ڇا جي لاء ٿيو؟ هي سڄي تعليم آ. اگر تعليم انهن سڀني شين کي ٺيڪ ڪرڻ جي لاء ته پوء ان کي ٺاهبو به ان طريقي سان اهو پورو ايڪو سسٽم ٺاهڻو آ جنهن ۾ پيرنٽ جو رول آ جنهن ۾ سوسائٽيء جو رول آ جيڪا پش نه ٿي ڪري ته ڊائريڪٽ ڊاڪٽر انجنيئر ٺاهيو ايم بي ايز ٺاهيو فائنانس مئنيجرز ٺاهيو اڪائونٽنٽس ٺاهيو. اهو ايڪو سسٽم پرووائيڊ ڪري ٿو ته هر شعبي ۾ ماڻهو ٺاهيو تڏهن ڊولپمينٽ اوور آل ٿيندي. ٻيو ليئر پيرنٽس توهان هيئن پڙهو مون توهان جي لاء بهتر سوچيو آهي. ڪارپورل پنشمينٽ اسان اسڪول جي چارديواري جي اندر بند ڪري گهر ۾ ٻار جي مٿان رپريسو ماحول پيدا ڪري ڇڏيو. وري اسڪول جي اندر وينداسين ته ان جا انفراسٽرڪچر جا انيڪ مسئلا ايندا جيڪي پورا ٿي ڪونه سگهندا. لميٽيڊ ريسورسز آهن ته اسان کي پنهنجا لينسز چينج ڪرڻا پوندا ان سڄي ايڪو سسٽم کي ٺيڪ ڪرڻ جي لاء ته ايجوڪيشن امپروو ڪيئن ٿيندي. اسان کي انهن مٿس مان نڪرڻو پوندو ته جيڪي چون ٿيون ته ڊسپلين رڪوائر شيء ڪري ٿي. انلميٽيڊ ڪوئسچنس پڇو. اهو ايجوڪيشن جو نظام جيڪو سوال پڇڻ سيکاري، سوال ڪرڻ سيکاري، پنهنجي پاڻ کان به ۽ ٻين کان به، اوڙو تعليمي نظام کپي، اوڙي سوچ کپي، اها ڪيئن ايندي؟ اها آرٽيڪل ٽوئنٽي فائيو اي سان ڪونه ايندي، هڪڙي ايجوڪيٽيڊ ڊبيٽ سان ايندي، سوسائٽل پش سان ايندي. ان کي اپريشيئيٽو مينر ۾ کڻي وڃڻ سان ايندي. اهي گهوسڙو استاد، اهي گهوسٽ ٽيچر، اها ڪرپٽ ايجوڪيشن جي مافيا، اها يونينزم، اهي ڳالهيون اسان سڀني کي ان طرف وٺي وينديون جنهن طرف بقول شاعر جي ته. ڪڀي تشويش ڪهتي هي انڌيرا اب نه جائي گا ڪڀي اميد ڪهتي هي اجالا هوني والا هي. Let me give you few of the statistics in order to complete whatever I am saying. اسان هن مهل جيڪا جيڪا شيء چئون ٿا اها اها آهي ته اسان جيڪو ٻار آ ايجوڪيشن جي نظام ۾ ممڪن جيڪو فيوچر جيڪا ڳالهه ڪيون ٿا فيوچر ماڊرن فيوچر ڊولپمينٽ وارو فيوچر ان ۾ لنچ پن ٻار آ ۽ ٻار جي گرد ايڪو سسٽم آ اسان ٻار وسري ويا آهيون اسان کي اسڪول ياد آ ان جي بلڊنگ ياد آ، ان جو انفراسٽرڪچر ياد آ، ان ۾ ٿيندل ڪوتاهيون ياد آهن، ان ۾ اهو گهر اسان کي ياد آ جنهن ۾ غريب پيء ماء رهي ٿو، ان جو هڪڙو خواب ياد آ پر اهو ٻار ياد ڪونهي ڪو. اسان سڀني کي اهو ٻار ياد ڪرڻو پوندو. ٻار کي خواب ڏيڻو پوندو. ان جي خواب جي تعبير ڪرڻ جي لاء اسان کي سڄو نظام جوڙڻو پوندو ۽ گفتگو کي ان پيرائي ۾ وٺي وڃڻو پوندو. اهو ڪيئن ممڪن آ؟ اهو ائين ممڪن آ ته اسان ڪجهه انسٽيٽيوشنل چينجز ڪنداسين جيڪو هن مهل سسٽم آ ائين ڪونه ٿا چئون ته جيڪو هن مهل هلي ٿو اهو ڏاڍو ڀلو آ ۽ ان يا ته هن کي تالا لڳائي ڇڏيون. نصير صاحب هڪڙي هڪڙي سجيشن ڏني ته اسان انفراسٽرڪچر ۾ تبديليون آڻيون. اسان انسٽيٽيوشنل مڪينزم ۾ به تبديلي آڻي سگهون ٿا. اسان ڏسون اسان پنهنجي سڄي تعليمي نظام ۾ الائي گهڻيون اجايون سجايون پوسٽون آهن. الائي ڪيئن اسان ان کي اسٽرڪچر ڪيو آهي ۽ اها صرف ڇهن مهينن جي ڳالهه آهي، ٽن مهينن جي ڳالهه آهي اسان ان کي درست ڪري سگهون ٿا پر ان جي لاء ڇا کپي اهو ايڪو سسٽم کپي جڏهن ان کي ٺيڪ ڪرڻ وينداسين ته رائيٽ ليفٽ سينٽر جيڪا ڪرٽيسزم ايندي ان کي سنڀالڻو آهي. ڇو ته ڪا به تبديلي ريزسٽنس جي بغير ڪونه ايندي ۽ فار گڊ ان جي لاء اسان کي ٽرانسپيرنٽ ٿيڻو پوندو، گفتگو ڪرڻي پوندي، پنهنجا ماڊلز توهان سڀني جي سامهون رکڻا پوندا، ڪرٽيسزم انوائيٽ ڪرڻي پوندي ۽ پوء فيصلا ڪرڻا پوندا. هڪڙو تعلقه ايجوڪيشن آفيسر سڄي تعلقي جي پرائمري اسڪولن کي مئنيج ڪري ٿو، ا سيونٽين گريڊ آفيسر، پوء 500 اسڪول ان تعلقي ۾ آهن، 400 اسڪول آهن يا اڍائي سو اسڪول آهن، he cannot be a superman. We need to empower school a head teacher اها اسٽرڪچرل چينج آهي جيڪا سرڪاري سطح تي آڻي سگهجي ٿي ان ۾ پئسا ڪون کپن اها ڪيئن ٿيندي ان تي اسان ڊبيٽ ڪري سگهون ٿا اها اسٽرڪچرل تبديلي آهي جيڪا ڪري سگهجي ٿي. اسان اهو سوچي سگهون ٿا ته هڪڙي ڊسٽرڪٽ ۾ اڻويهين گريڊ جا 20 ماڻهو ويٺا آهن انهن کي مختلف ڪم ڪهڙا ڪهڙا ڏئي سگهجن ٿا جنهن سان ٻارن جون ڪريڪولر ايڪٽيوٽيز ۽ اهي شيون ڪيئن امپروو ٿين يا ڪميونٽي انگيجمينٽ ڪيئن ٿئي. ۽ ڪميونٽي کي مان جڏهن اهو انفراسٽرڪچر وارو ڪانسيپٽ ڊسڪس ڪيو ته مون کي رائيٽ ليفٽ سينٽر ماڻهن چيو ته ادي اهي سڀ گهر ٺاهيندا پنهنجا پنهنجا اسڪول ڪا به ڪميونٽي ڪونه ٺاهيندي ڇو ته اهو الائي ڪنهن جو آهي اسان کي هن موڊ مان ڪميونٽي کي به ٻاهر ڪڍڻو پوندو ته جڏهن پنهنجا گهر پاڻ ٺاهيو ٿا ٺيڪيداري نظام مان جان ڇڏائڻ چاهيو ٿا ته ڇهن ڪمرن جو پرائمري اسڪول به پاڻ ٺاهيندؤ. ان جو فرنيچر جي مالڪي توهان پاڻ ڪندو، ان کي ساڙي ٻارڻ جي لاء استعمال ڪونه ڪڍندو، اگر چوڪيدار ڀرتي ڪونه ٿيل آهي ته ان جا چانئٺ ۽ ان جون دريون کڻي ڪونه ويندؤ توهان ٻاهر. اهو توهان جي ٻارن جو اسڪول آهي. اسان کي اهي تبديليون سوچ ۾ به آڻڻيون پونديون، ڊبيٽ ۾ به آڻڻيون پونديون، ڏکيون ڳالهيون ڪرڻيون به پونديون ۽ تسليم به ڪرڻيون پونديون. ته مان مان اهي ئي سجيشن ڏئي سگهان ٿي ته ٽيبل کي ٿورو وائيڊ ڪيون ۽ آڊينس کي ٿورو سو زياده انهن شين کي نئين طريقي سان سوچڻ جي ضرورت آهي ۽ ان ڪوسچن تي بار بار پاڻ کي ڊرائنگ بورڊ تي کڻي اچڻو آهي ته تعليم ڇا جي لا؟ جنهن ڏينهن اسان کي اها ڳالهه سمجهه ۾ اچي وئي تعليم ڇا جي لا اهو ڏينهن اسان جي ڊولپمينٽ جو وي فارورڊ هوندو thank you very much.